بىسمىللاھىرراھمانىرراھىم. سۆيۈملۈك قېرىنداشلار، بۈگۈن سىلەرگە مۇشۇ مەدىنە مۇنەۋۋەرىدىكى مەسجىدۇن نەبەۋى، يەنى پەيغەمبەر مەسچىتىنىڭكى ئۈستى قەۋىتىگە، ئۆگزىسىگە جايلاشقان دۇنيادىكى ئەڭ مەشھۇر بىر كۇتۇپخانىنى تونۇشتۇرۇپ ئۆتىمىز. بۇ كۇتۇپخانا نېماقنازىم كېسەل مۇناسىۋىتى بىلەن ئېچىلمىغان. ھازىر بىر نەچچە كۈن بولدى، يېڭىدىن قايتا ئېچىلدى. مانا بۇ يەردە شۇ دۇنيادا بار مۇشۇ ئەرەب تىلىغا مۇناسىۋەتلىك كىتابلارنىڭكى ئاساسەن ھەممىسىنى تاپقىلى بولىدۇ. بۇ يەردە ھەر بىر كىتابنىڭكى شۇ بۆلۈمى ئايرىم-ئايرىم، مەسىلەن، قۇرئانغا مۇناسىۋەتلىك كىتابلار ئايرىم، ھەدىسكە مۇناسىۋەتلىك ئايرىم، تارىخقا مۇناسىۋەتلىك ئايرىم دېگەندەك. ئەمما ئالدىمىزدىكى مۇشۇ كىتابلار بولسا ھەممىسى مۇشۇ ھەدىسكە مۇناسىۋەتلىك، مۇشۇ ھەدىسلەرنىڭكى شەرھلىرىگە مۇناسىۋەتلىك كىتابلار. مەسىلەن، مۇشۇ ئالدىمىزدا تۇھفەتۇل ئەھۋەزى دەيمىز. بۇ بىر ھىندىستانلىق بىر ئالىم شەرھلىگەن، مۇبارەكپۇرى دېگەن ئالىم. دېمەك، مۇشۇنىڭغا ئوخشىغان كىتابلار ھەر بىر تۈرى ئايرىم، ئايرىم، ئايرىم جايلاشقان. بۇ يەردە ئەمدى مۇنداق گەپ قىلىش ناھايىتى بەك چەكلەنگەن بولغاچقا، ناھايىتى پەس ئاۋازدا گەپ قىلدۇق. ئەمدى سۈرەتكە ئېلىشمۇ بىر ئاز قىيىن بۇ يەردە. شۇنداقتىمۇ سىلەرنى ھۇزۇرلاندۇرۇش ئۈچۈن تىرىشىمىز. دۇنيادا بىردىنبىر ئەڭ ھۇزۇرلۇق يەر نە دېسە، بەلكىم مۇشۇ كىتاب ئوقۇش، كىتاب كۆرۈش، بەلكىم كىتابخانا بولۇشى مۇمكىن. چۈنكى بۇ ئەقلىمىزنىڭ، روھىمىزنىڭكى ئوزۇقى بولغان ئورۇن. ئۇنداقتا بىز كىتابخانىنىڭكى ئومۇمىي تەرىپىنى كۆرسىتەيلى. ئالدىمىزدىكى ئومۇمىي فىقھىغا مۇناسىۋەتلىك كىتابلار، بۇ ئايرىم كوچا. مانىڭ ھەممىسى، مانا بۇ ئىككى. تەخمىنەن بۇ بىر 500 مېتىر كېلىدۇ. بۇ كىتابنىڭكى بويى، كىتابخانىنىڭ ئىچى بويى تەخمىنەن 500 مېتىر كېلىدۇ. ماۋۇ بىر بۆلەككەن ماۋۇ ئەمدى. بۇ ئارىلىقلىرى مۇنداق كىچىك، كىچىك، كىچىك بۆلۈنگەن. مانىڭ ھەممىسى فىقھىغا مۇناسىۋەتلىك، ئۇسۇل فىقھىغا مۇناسىۋەتلىك كىتابلار. مانا، ماۋۇ ھازىرقى زامان ئىسلام فىقھىسى ئېنسىكلوپېدىيىسى دەيدۇ. بۇ مۇشۇ ئىقتىسادقا مۇناسىۋەتلىك يېڭى زامان كىتابلىرى. بۇ يەردە بەلكى مۇشۇ فىقھىغا مۇناسىۋەتلىكلا كىتابتىن بىر 200-300 مىڭ كىتاب چىقىشى مۇمكىن ئەمدى. ھازىر مۇشۇ ئىككى تەرەپتىكىنىڭكى ھەممىسى ئاساسەن ھەدىسكە مۇناسىۋەتلىك كىتابلار، مانا شۇ ئىككى بوي تەرەپتىكى. مانا ماۋۇ كۇنۇز رىياز سالىھىن دەيدۇ. بۇ بىر نەچچە يۈز ئۆلىمالار تەشكىللىنىپ، مۇشۇ دۆلەتنىڭكى مەبلەغ سېلىشى ئارقىلىق يېزىلغان كىتاب، بۇ ھەدىسكە مۇناسىۋەتلىك. ما تەرەپكە كىرگىلى قويمايدىكەن، ماۋۇ پۈتۈن ئومۇمەن ھەر بىر ماۋۇ ھەنىپىي مەزھەپكە مۇناسىۋەتلىك كىتابلار، ھەر بىر مەزھەپنىڭكى، فىقھىي مەزھەپلەرنىڭكى كىتابلىرىمۇ ئايرىمكەندە بۇ يەردە. ما تەرەپكە چىگىلى قويمىدى، بۇ يەرنى چەكلەپ قويۇپتۇ. مانا ما توساقنى قويۇپ قويۇپتۇ، كىرىش چەكلىنىدۇ دەپ. بىز قانۇن نىزامغا بويسۇنۇپ بۇ يەرگە كىرمىدۇق. ما تەرەپ بولسا مۇشۇ بۆلەكتىن، ئەمدى ئاشۇ تامغا بارغۇچىلىك ما تەرەپ، مۇشۇ ئوڭ قول تەرەپ ھازىر. بۇ پۈتۈنلەي تارىخقا مۇناسىۋەتلىك كىتابلار. مەيلى ئىسلام تارىخى بولسۇن، مەيلى يېڭى زامان تارىخى بولسۇن، دېگەندەك ھەممىسى تارىخقا مۇناسىۋەتلىك كىتابلار. مانا ماۋۇ ئىبن خالدۇن دېگەن ئەڭ مەشھۇر جەمئىيەتشۇناس، تارىخچىنىڭكى كىتابى بۇ. ئەمىر تۆمۈرنىڭكى ئەسىرگە چۈشۈپ قېلىپ، ھەمدە ئەمىر تۆمۈر دېيىلىشىچە، ئەمىر تۆمۈرنىڭكى ئەسىرىدىن قۇتۇلۇپ قېلىش ئۈچۈن دىمەشقتە، مەن بىر كىتاب يازغانتىم، شۇ كىتابىمنى كۆمۈپ قويغان، شۇنى مەن چىقارمىسام بولمايتتى، مېنى بىر ئەسىرلىكتىن قۇتقازساڭ دېسە، شۇنىڭ بىلەن ئەمىر تۆمۈر قويۇپ بەرگەن دېيىلىدۇ. بولمىسا ئەمىر تۆمۈر سەمەرقەنتكە ئېلىپ كەتمەكچى بوپتىكەن. بۇ شۇ ۋاقىتتىكى، ئەينى ۋاقىتتىكى ئەڭ كاتتا ئالىملارنىڭ بىرى. ئۆزى تۇنىستا تۇغۇلغان، مىسىردا ياشىغان. مانا ماۋۇ ئىمام زەھەبى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى تارىخۇل ئىسلام ناملىق كىتابى. بۇمۇ 43 توم قىلىپ، ياق، 52 توم قىلىپ بېسىپتۇ. 52 توم. السلام عليكم. السلام. كيف حالكم؟ طيب، أبشر، أبشر. مانىڭكى ھەممىسى ئاساسەن مۇشۇ تەپسىرگە مۇناسىۋەتلىك، قۇرئان ئىلىملىرىغا مۇناسىۋەتلىك كىتابلار بۇ. بىز ھازىر كىتابخانىنىڭكى تېشىغا چىقتۇق مانا. ماۋۇ كىتابخانىنىڭكى تېشىدىن چىققان ۋاقىتتا تەخمىنەن بۇ 500 مېتىر ئەتراپىدا ئۇزۇنلۇقى. ئىككى تەرەپ ۋە ئۇنىڭكى ئىچ تەرەپلىرىمۇ شۇنداق لىق كىتابلار بىلەن توشقان. مەكتەبەتۇل مەسجىدۇن نەبەۋى، يەنى پەيغەمبەر كۇتۇپخانىسى دېگەن بولدى. مەدىنىگە كەلگەن قېرىنداشلار ئەمدى مۇشۇ كۇتۇپخانىغا زىيارەتكە كەلمەي كەتمەڭلار، ھە. بۇ پەيغەمبىرىمىزنىڭكى مەسچىتى روھىمىزنىڭ، قەلبىمىزنىڭ داۋاسى بولسا، بۇ كۇتۇپخانا بولسا ئەقلىمىزنىڭ داۋاسى. بۇ 12-ئىشىكتىن كىرەلەيسىلەر بۇ يەرگە. 12-ئىشىكنىڭ ئالدىغا كەلسەڭلار، تۆپىسىگە چىقساڭلار بولىدۇ. بىزگە مۇناسىۋەتلىك، ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك كىتابلارمۇ ناھايىتى نۇرغۇن، ئەرەبچە يېزىلغان. ھەتتا ئۇيغۇرچە ئەينى ۋاقتىدا مۇشۇ چاغاتاي تىلىدا يېزىلغان تەپسىرلەرنىمۇ كۆردۇق.